خیر۔ اللہ ءِ مہربانی انت کہ پہ شما جوڑ کرتگ شپ و روچ، اے فرق، لتسکنوا فیہ ولتبتغوا من فضلہ۔ اے شپ و روچ، اے نظامے کہ جوڑ کرتا، اشی تہا دو شمارا آسانی بھی ہے۔ لتسکنوا فیہ، تاکہ شپے وقتی کہ نوبت کیتے، سکون و آرامی پہ وتا شوہاز کنے۔ اے انسانی جسم انچیں کہ وتی بود و صلاحیتاں وت وران روچ دراجی کہ مردم دم بافن، ہمے وجہ ہے کہ ہما حیاتین و ہما توان و طاقت کہ ہستی، آ ہمے درمیان ورگ بی، چونکہ بیٹری تو چارج کنے، پدا وقتی کہ آئی کارمرز کنگ شروع کنے، ما شما کم کنان، کم کنان، نیم کمتر، گیشتر، چونکہ آخر کیت پاک خلاص۔ ہمے پیمیں انسان انرژی، آئی توان و طاقت۔ شما تیوگیں روچا سر پر کنیت، محنت کنیت، ہر کس پہ وتی کار و ڈباہ تچیت و دزگٹیں۔ شپ جوڑ کرتا لتسکنوا فیہ، روچ جوڑ کرتا ولتبتغوا من فضلہ، تاکہ شما آئی مہربانیاں کہ یک رزق و روزی پہ شما جوڑ کرتا و شما آ رزق و روزی اوستی و محتاج ہے، تاکہ شما پہ وشی و سلامتی اے کاراں بکنیت و ہما وتی روزی ہم شوہاز بکنیت۔ و پدا انجام اے کہ پہ شما شپے جوڑ کرتا تاکہ سکون و آرام بگرے، پدا ہمے آرام تہا او انسان کہ وقتی من و تو وپسن و واب کپیں، اللہ امر و حکم و مہربانیا ہمے منی و تئی جسم و جان پہ وتا وت طاقت پیدا کن، چارج بیت۔ انچو کہ ٹیلیفون ءِ تئی بیٹری چارجر 100 ءَ پیش دارت، بس کہ ہمے پیم انسان ہم ہمے پیم گڑا تیوگیں روچا وشدل ءَ، وشنود ءَ، پیشانی کرچک نہ ایں، پریشان نہ ایں، ملور نہ ایں، چیا کہ سکون و آرام شری ءَ زرت۔ ولعلکم تشکرون۔ آخری امر چین کہ خدا شکر ادا۔ اے گنجیں نعمت و فضل کرتگاں شمئے سرا۔ رزق شمارا دات، رزق شوہاز کنگ راہ و راہبندی شمارا دات، شپی شمارا دات۔ آ بزگر و بیچارگ و پوریاگر و مزدور تمامینانا اے شپے تہاری یک پیم آرام دات۔ و رزق و روزی ءِ شوہاز ءِ واسطہ ہم میدان پچے، کسی ءَ چینکہ رسی، کسی ءَ چینکہ، گژنا کس نہ مری۔ و اگر عدل و انصاف ءِ نظام کہ خدا جوڑ کرتو بنی آدم پہ تو، اگر اللہ ءِ سرزمین ءِ سرا عدل و انصاف ءِ نظام جوڑ بہ بی، گڑا کس ءَ را سر پہ دزی و تنگی و تکلیفی و پہ امن و امان ءِ جیڑہ و مشکل پیدا کنگ ءَ نہ روت و نہ کپی۔ نو اے حال انت او بنی آدم تئی، گڑا چہ اد و رند چی بی؟ و یوم ینادیہم۔ اے کل نظام خلاص کن اللہ ذات۔ پدا قیامتی چست کن، قیامت برپا کن، کل ثم الینا ترجعون۔ پدا تمام فرمان کن، برترینگ بدن، چونکہ من عرض کرتت۔ من گوشی کہ انگو نہ، انگو تی راہ آنگو تو روگا نہیں، برتر۔ ہکلی ہموا۔ انگا ہکل ءَ گیشتر دریگتی کہ اودا پہ یک ہکلی ءَ کار شر بوتین۔ اللہ سبحانک۔ نو فرمان کن کہ یوم، آ روچ خیال ءَ بدارے، مورت و حیوان پیما مچے کر رے تو۔ مفتا وقتا وتی فضول تاوان مکنے۔ قیامت روچ کہ بی، آ وقت یاد کنت کہ ینادیہم، اللہ رب العزت مخلوقات توار کن، ہمیں انسان را خاص۔ یک تواری چایر کت، جستی کتش۔ این شرکائی الذین کنتم تزعمون، منی ہما شمے وساچیں ہاڑ و شریدار کاینت اور کجن کہ شما یک گمانے و خیالے کرتت کہ منا دگہ ہاڑ و شریدار ہما ایوک نہ ہو۔ ما ایوک نہ ہوں، منا ہمراہ گوں۔ گڑا منی ہما ہاڑ و ہمراہ و شریدار کاینت اور کجن؟ اینا؟ کجایاں؟ بیارتش۔ اللہ۔ أين شركائي الذين كنتم تزعمون؟ فرمان کہ سر جنت ادا اینگو آنگو، بلے پرے حالت ما یلیش نہ دے۔ ونزعنا من كل أمة شهيدا۔ پدا چہ ہر یک امتی ما یک گواہ و شاہدی اے عقیدہ و اعمال و ایمانانی سرا پاد کنیں پہ گواہی دیگا۔ مثلاً اول شہادت و گواہی حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام گیں پہ وتی قوم و وتی امتانی سرا۔ و پدا ہما بت، ہما عابد، ہما عبادت کنوک ہم وت شاہدی دن کہ من غلط اتوں۔ نوں ما پدا آیانا گوشیں کہ هاتوا برهانكم، شما شرک و کفر و مدعی ات، بازیں ہاڑی شریداری شما پہ من نام گپت کرتت، نوں اے عقیدہ و مارشتے کہ شمارا ہستت، پرشی واسطہ شما گڑا وتی دلیل بیارے نا، شمئے کرا ثبوتی چیزے و لازم بوتا۔